سيوهڻ مان اوهان کي خبر ڏيندا هلون محمد صفر سيوهاڻي جي رپورٽ مطابق سيوهڻ ۾ نداء سنڌ اخبار جي پنجين سالگرهه جي موقعي تي سيوهڻ شھر جي رپورٽر اسد الله اوٺو پاران خاص تقريب ڪوٺائي وئي. هن تقريب ۾ سنڌ پريس ڪلب سيوهڻ جي صحافين ۽ سيوهڻ شھر جي معزز شخصيتن انجمن جعفريه سيوهڻ جو اڳواڻ ڊاڪٽر محمد اقبال جعفري مھمان خاص طور شرڪت ڪئي. سنڌ جي مقبول ترين اخبار نداء سنڌ جي پنجن سالن کان سنڌ جي مظلوم ماڻهن جي ترجماني ڪري رهي آهي. نداء سنڌ اخبار جي ايڊيٽر سيد مختيار شاهه نقوي ۽ چيف ايڊيٽر دلبر شاهه جي اڻ ٿڪ محنتن ۽ ڪاوشن جي ڪري اخبار ٿورڙي عرصي ۾ وڏي مقبوليت ماڻي چڪي آهي. ان موقعي تي اڳواڻن سينيئر صحافي سنڌ پريس ڪلب سيوهڻ جي صدر محمد اڪرم آرباڻي، اڳوڻو صدر آفتاب احمد شيخ، اعجاز احمد ٻگهيو، عبدالسلام سولنگي، اسد الله اوٺو، عرفان علي سولنگي، محمد صفر سيوهاڻي جن شرڪت ڪئي. ان موقعي تي تقريب جو مهمان ڊاڪٽر محمد اقبال جعفري جو چوڻ هو ته نداء سنڌ اخبار کي عوام به چاهي ٿي. هيء اخبار عوام جي ترجماني ڪرڻ سبب وڏيون ڪاميابيون ماڻي رهي آهي. هن اخبار ۾ سنڌ جي عوام جون اميدون آهن. هن اخبار سنڌ جي عوام جي هر اشو کي بهتر نموني اجاگر ڪرڻ سان گڏوگڏ عوام جا مسئلا پڻ اعليٰ ايوانن ۾ پهچائڻ ۾ ڀرپور ڪردار ادا ڪيو آهي. نداء سنڌ اخبار سکر جي سالگرهه جي خوشي ۾ ڪيڪ ڪاٽي سڀني آيل مهمانن ۾ تقسيم ڪيو ويو ۽ آخر ۾ اخبار جي ڪاميابيء لاء دعا پڻ گهري وئي.